حضرت عبدالله بن سلام اهو صحابي آ، بخاري شريف ۾ جنهن جي لاء مشهور حديث پاڪ اچي ٿي ته جڏهن عبدالله بن سلام خبر ٻڌي ته رسول الله مديني شريف ۾ آيا آهن ته محبوب پاڪ سان ملڻ آيو. هو پنهنجي زماني ۾ پنهنجي دور جو وڏو عالم هو. عيسائي مذهب جو وڏو عالم هو. يهودي به هن کي مڃيندا ها، يهودين جو به عالم هو. نيڪ شخص هو. هن جو پيء جيڪو هو اهو به وڏو عالم هو. آسماني ڪتاب پڙهيو ويٺو. جنهن مهل مديني طيبه ۾ منهنجو پيارو حبيب اچن ٿا. سرور ڪائنات عليه السلام جي اچڻ جي خبر ٻڌي حضرت عبدالله بن سلام رضي الله تعالٰي عنه پهتو آ. خدا جي حبيب ڪريم جي دربار ۾ اچي حاضر ٿي ڪري عرض ٿو ڪري يا رسول الله! ٽي سوال توهان کان ڪندس ۽ مون کي خبر آ ته انهن ٽنهي سوالن جو جواب سواء نبيء جي ٻيو ڪو ڏيندو ئي ڪونه ڪو. اهڙا منهنجا ٽي سوال آهن جو ٽن سوالن جو جواب نبيء کان سواء ٻيو ڏئي ڪونه ٿو سگهي. جواب ڏيو. پاڻ فرمايو ٻڌاء. حضرت عبدالله بن سلام پهريون پهريون سوال ٿو ڪري يا رسول الله قيامت جون ڪيئي نشانيون هن، ڪيئي. حبيبن ڪريمن فرمايو، زنا گهڻي ٿي ويندي، بي حيائي وڌي ويندي، نمازون ماڻهو ضايع ڪندا، محبوب جي سنتن طريقن کي ڦٽو ڪندا، عورتون گهڻيون ٿي وينديون، ٻار مرد جيڪي هوندا سي تمام ٿورڙا ٿي ويندا. اهڙي طريقي سان خدا جي حبيب ڪيئي نشانيون ٻڌايون. پاڻ فرمايو اٿن، جيڪي پيرين اگهاڙا هوندا، سي ماريون ٺاهيندا، دولتمند ٿي ويندا جو هنن جا گهر بنگلا محلاتون هوندا، پيء ماء جي عزت ٻانهي جي هوندي، اولاد جي عزت سردار جي هوندي. ڪيئي نشانيون هن. پر عبدالله بن سلام ٿو چئي، يا رسول الله! قيامت جون ته ڪيئي نشانيون هونديون، پر انهن سڀني نشانين منجهان پهرين نمبر تي نشاني قيامت جي ڪهڙي آهي؟ نشانيون ته ڪيئي هن، پر پهرين نمبر ۾ جيڪا پهرين پهرين نشاني هوندي سا ڪهڙي هوندي؟ ٻيو سوال، يا رسول الله صلي الله عليه وسلم، سڀ چئو يا رسول الله، ڏاڍي چئو يا رسول الله. جنتي جڏهن جنت ۾ ويندا، خدا تعاليٰ جي ذات بابرڪات جنتن کي جيڪا پهرين مهماني کارائيندو سا ڇا هوندي؟ اسين جو لاڙڪاڻي ۾ آياسي، سائين صاحبزادي صاحب اسان کي پهرين مهماني چئي سي ڇا کپي؟ سي بک لڳي آ ماني کاراء. اٿندي ئي بسم الله ڪري عمدي قسم جو طعام بهترين ڊش لڳو ان ۾ اسان کي خدمت ڪيو الله تبارڪ و تعالي جل جلاله من والو کين دين ۾ مال ۾ ايمان ۾ برڪتون نصيب فرمائي. لاڙڪاڻي ۾ نه مون کان ڪو پڇي سي توهان کي پهرين مهماني ڪهڙي ملي؟ سائين فلاڻي شيء ملي. پوء ته سڄو ڏهاڙو توهان جي مرضي جيڪا وڻيو چانهه، پاڻي، ٿڌو وغيره ٻيون شيون. اهڙي طريقي سان محبوب کان سوال ڪيائين قبلا جنتي جنت ۾ ته جو ڪجهه گهرندا سو کائيندا پر پهرين پهرين مهماني ڇا جي ٿيندن؟ ٻه سوال. ٽيون سوال يا رسول الله! ٻار ڪڏهن پيء ماء جي مهانڊي، ڏاڏي ڏاڏي جي مهانڊي، ڪڏهن وري ماء جي مهانڊي، ڪڏهن ناناڻن ۽ ماماڻن جي مهانڊي، ائين ڇو؟ سمجهو ٿا الائي نه؟ الله تعاليٰ جي پياري حبيب ڪريم صلّي الله عليه وسلّم ارشاد فرمايو، او عبدالله بن سلام! پهرين پهرين ڳالهه، قيامت جي نشانن منجهان ڪيئي نشانيون هونديون، پر پهرين نشاني مان محمد ڪريم توکي ٻڌايان ٿو ته اوڀر کان هڪڙي باهه نڪرندي، الله تعاليٰ جي ذات بابرڪات پناهه ڏي، اها باهه ماڻهن کي ڪاهيندي، هلندي ويندي، اڳ ۾ باهه هوندي، اڳ مان ماڻهو جي ڊوڙندا ويندا. حبيب ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، تان ته مخلوق اهڙي جڳهه تي گڏ ٿي ويندي، الله پاڪ جي جنهن جاء تي مرضي هوندي، مشرق کان باهه جو اچڻ اها قيامت جي نشان منجهان پهرين نشاني هوندي. قيامت جي نشان منجهان پهرين نشاني هوندي. ٻي نشاني، ٻيو ٻيو سوال ڪهڙو ته يا رسول الله صلي الله عليه وسلم پهرين پهرين مهماني جنتن کي ڪهڙي ٿيندي؟ الله تعاليٰ جو پيارو حبيب پاڪ عليه الصلوة والسلام فرمائن ٿا ته جنت ۾ پهرين مهماني جنتن کي الله پاڪ جنت ۾ پهرين پهرين نشاني مڇيء جو جگر، مڇيء جي آني کارائيندو. گهڻو ڪري آني ٿيندي آهي پلي ۾. ڇا ۾ ٿيندي آهي سائين؟ ٻي ڪنهن مڇي ۾ ڪانه ٿيندي آهي. پنهنجي سنڌ ۾ رواج آ بابا پلي جا شوقين پلو کائيندا، پلي جي آني جيڪا هوندي آ اها تمام لذيذ مٺي پياري هوندي آ، ڀلي کان ڀلي هوندي آ. محبوب ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا ته پهرين پهرين مهماني مڇي واري آني هوندي جيڪا الله جي ذات بابرڪات جنتن کي نصيب فرمائيندي. ٽين ڳالهه مان انهي کي پردي ۾ ٿو عرض ڪيان. پاڻ ڪريمن فرمايو ته ٻار پيء جي مهانڊي تڏهن ٿيندو آهي جڏهن پيء جو غلبو ٿئي. ماء جي مهانڊي تڏهن ٿيندو آهي جڏهن ماء جو غلبو ٿئي. پيء ۽ ماء جو جڏهن پاڻ ۾ ميلاپ ٿيندو آهي، ٻنهي مان جنهن جو غلبو ٿي ويندو، اولاد ان جي مهانڊي ٿيندي. حضرت عبدالله بن سلام فوراً ٿو چوي لا اله الا الله محمد رسول الله اي خدا جا پيارا حبيب صلي الله عليه وسلم مون کي يقين آ مان اوهان کي ڏٺو ڏسڻ سان مان سمجهي ويس ته الله جو نبي آ اوهان جي صورت اوهان جي سيرت اوهان جو چهرو اوهان جي ذات مون کي ٻڌايو پئي ته خدا جو حبيب آ سڀ ڪجهه مان اڳين ڪتابن ۾ پڙهيو ويٺو آهيان. پر تسلي ۽ تشفي جي واسطي ٽي سوال ڪيا اٿم. هاڻي مان مسلمان آهيان، اوهان جو امتي.